السلام عليكم ورحمة الله وبركاته لما أصحابت غالقة دوند على ذلك النور وأقول برغيذ الله كيا هالها بحال ما تهدين وضع أرين أي غياب السي لا فتعنا ولا أرقنا أي أن دين وضع رياكشن كدو رياكشن ندي نهرة رياكشن كان وحو قابل السي يهي رياكشن كان وحو قابل السي عند سرعاتك هدب عند سرعاتك يوروبيان كي قال لي يوحى سالوي غاني إني معال كوب كان قبل كعبيسو beg qabriga ku cabaysu inay dhac ku bedelana aagad ka dhigaan ama liimba ka dhigaan ay guraad tufax balaystaa oo aad naxdato qabrigii socod ayay la isku oga waxa soo baxay wiil Soomaaliye oo inda saraafka ku afoorto ama khatar ku ah ya masr wuxuu ka yaabsaday marka bal waxaan eegayna waxa uu soo bandhig clip aan hayaa aan yaabayba aro sawir taagan buu dhahaaga inda saraafkuna soo loo wadoogay fal maaha sixir maaha waa maskaxda laga shaqaysiiyey farahad wax ka samaynaysaa ama dhaadhac ama turub kuu badan yahay waxyaabahaas laakiin waxyaabahan aqliga galay baa jira dhasaraadku bal aynu eegno inaan kan wax samaynayn yurubiyaanka waxay soo bandhigeen wax ka darabu soo bandhigeen saxaabta qaaliga weyn bilaabanayna barnaamijkeenna hadda ila socda midna waa dhadhaxad waay satu jedan midna wood area iska feeriya safeeno eega midna wood area hay midna dhaxad midna wood area wuxuu keenay saddex xarigo mid yariis yahay midna dheer yahay midna dhaxad yahay la soco xirigaana waxa ku sameeynaa waa isla ficiisina farsama ani gari ahway aystiin macna in sarcad waya wuxuu yiri xariga waa isla facaysiinaya raxmarku waxa faca waxay ka wadaan isleekaysiin waa isleekaysiinaya wey farsamaanigay gaar weyaan dhasarcaad ma habo farsamaanay gaar ee waay saddexda xirig waa kanaa mujidino xirig waxa ku sameynaa waa isla ficiisiina jina xiriga jin aa ka dhigaa waa isla ficiisiina haddana sidii hore haddana aa u suceliya bilaaw waan ogolahay maahir ayatul kursi ma bilaaw mis waxa ii sheegay ayatul kursi bilaaw ay keenay ah xarga ayatus iska ay gaadku waxa ii sheegay shiibani bay iyo ma ayatul kursi baan bilaaw mis waxa ii sheegaysa oo ka gaarsay mugt walaa inoo eegno wax sameey xariga kan waa aragtiin nus yar de madama kan waa aragtiin nus yar de waay kan hal meter waay hayse iskool ka isiree tus shiimali waad ka dharka tolo oo wixii uu faasay nusyaardi waaye kan nusyaardi ma dhamma kan nusyaardi waaye kan hal mitir waaye marka nusyaardi waa wax yar weeye beelad bala aynu hore ugu socono shiimaala giriiriye bay shiimaali shiimaala ba giriiriye dibka dhacsan karafoonkaana ku qabanaya maya maya aakhir waa uu kalsoontii soomaa dad mobil ka jibiso gacanta garab ka dhiga halkaa yaroo kaaga taalaad xaafadeeda laakiin laga khaayra maaha habla ula sheegaysanaya ka baqanayo laga khaayra laakiin ma wada saracad dadka sidii aan isku maqalno codkiina gaabay wiilka si aan u maqalno wanaa qeylin marka codka gaabanayno miya qeyli or miya qeyli haa wuxuu sheegayaa qolada meesha fadhida waa yaabe inaan ku arkaan rabaa haye ha mujidino okay hadda waxa sameeyna xirigo waa isla ficiisina waa isla kaysina yaani ha ogaada ha haye isla kaysiyan ku aragno anay waa fufin ha haye hadda
كالي حركي قامي مركا سدح دوس لك هذاني واس لك السنة هذا كده بيا دوس لك السي سوي سوي تاعني يا نقول فرنا به حيرة قوا وا وا اسكو حيرة وحالك دونا يا سيدي هوري هنا او اسو عليا كان كان اخره وكالي بدل كالي بدل اخره كالي بدل أنا أعرف أنني أخيرا Why you want to check then? What do you check then? So much. What has over? What has over? Abacatramba. Can I do it? waxaan soo wada ka dareen dhigaysan raxma waxa soo wada balwad hadii hore aa soo bandhigay door farsamooyin oo troop ah waad aragteen sida wariga koowaad wariga labaad door troop aa soo bandhigay oo farsamooyin ah midba mid kale waa ka xisa badnaa saadu aad u arkeen kan laakin waa gudubinta markaan Where are you going? Okay. Turubka hal haba gacanta ka saara. Haye. Dadweynaha ana tusini daawada shaqo. Anna wasi jeesaha. Marka waxa liga rawaa turubkaaga, ya? Haye. Adi gacantaada. Eh. Aqsu saare macna. Ada isbili. Anu qasbin. Waatarki tontan daawashu aan. Indina macna indina furo. مكانا هيا نجو مكانا هيا نصا ها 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 ها
نمبر كوين وضع رجنا سوما وهاك غوريغا دحجلي وانا باندي تربو لبح ترو كبر كل لبح حي وحردك تسمك دك تسوي لحلي وحر ترب كم كبان ده ترب كله غصي ترب كمر كله غصي له غصي له غصي أذى قال لنا يا كس ترب دارو ترب دارنا يا كدرتي كبر كارو غاتون غنى لا فتشانا وسي والبو باندي وربل هداك ورمانا كلايستانا يتركن وهاكاك ويقدني ويقدني وقدرك اما ترك اركو هي اوكي هادو حلي قروا ترك كان ماشي انا اقصو صار لهايبه غانتيس اقصو صارابه اساس عيبنا انا مثلك تالو هادير كدعو ايامك لو قدر ترك هلكا خيانه من وقتها ما من وقتها ترك فربدن بدح غليه واي بل اينو ايغنا سوق سوسارو بل هدا وخا ايغا يابسي سوق قف بول كا كره ترك ترك كمر كرو دورت دان نسي كوغو شبيغي برت انا واريا قوليت والله سايعي وايي هذيك واخا الخنسي واريا قوليت ادنا هافك دوما هذيك قبل مي تا هوشا قلي ميني كرسي الحين تعال هذا كرسي كرسي كابر نوكين وكي اخر لوك العرض للثلاوي قول دي ليشل هل كان سوي ستاك لو كان تجي معيشي مالي وين رقم حصفي ولا بدين ها هاي الله تلمو كاميرا دا وحبسينا ايه اختار حسينا انا كم خصباي خرم كو خايناي علم كو خايناي صفكان صفكان ميد دورو اما صفكان اما صفكان ميد دورو واي وحن دورتي صفكا صفكان دورتمو اه واغاك دع هذا دع انت قدر انت قدر هاي صفكان صفكان ميد دورو كاسان دورتي هاي اما خصبو انا لابد كور لابد اسم الدورة يا لابد كور لابد اسم الدورة لابد سريع ما لابد هوس ها أدل لوا هو هيك يعني لابد هوس أن دورته لابد أن دورته ما آه كان ميت دورة لابد هذا ميت دورة هذا نعم ها خاص أن دورته كان دورته ما آه هاي كان تروب كان هذا أو أسيكو دورته أنا مخص بين خور أمو خاين أرم كو خاين يا أفكم كو جلنين اختيار كاغواي كان وحنو خا تروك قاعد بحثتي ودك اتو تسي كان انا غنيا ها ديوانو نغنين ما كان انا غنيا يقولي ديوانو نغنين ورنت عقل قلما هلا كبلو ليغي صبح ورا تسي واري اڑن وي سكلبتيس ها كان يا واد اركان خرب وخاني خرب وخاني كانوا يلبوا اسك ايزي واي من تعرف من تكلم حبر صوتك وحيري تنسك ايزي واي هذا مت كلا كسي زر حبر صوتك بقول أنا قال قاعد يقول وات كي دك دك بكرة دك مش كي مر كهرباء ودورتو ما هذا نقضي كي دمو دورت لما شرط تروح أنا حدا راس مثل نقضان أغلق بقريش
لكن كل واحد سرعات وحلوين سي نوغو دراني اي الى سعده الى سعده لاست واي وامدكو اوغو دنباي واي مرو بنو ساهر او شيغي وحا جعلهاي برمانش ولبا اكو سو ختماي ان اكو سو خيرو ميد او انا سو دغلي اهين هذا اوغو دنباي سيستا ما غور ريز ما غور مري ويدي ما كداوش لعان وحو يري برامج كرا سود او ميد خطرا برامج كستو عن دوبين واحد جعل سمين واحد جعل يعني نقول دبي سيب بها الحين سلة ما نق ما نقدر نكرر نقول سو دبي سين ساك خطر تام ده رئيس ليش برامج سلة يعني كوكو دبي تاسك بابل كان وين een dadka moobelada duubay moobelada naga dhaafa barnaamijku daawado bis midid kale si aan isku maqalno subaxan ka yaraado inkastoo la qoslaa ognaane la saacbinaa ogna laakiin uu saaid uu noqonin waa bandhaysiin hay moobel kis kis tagay hay isna wax noqon maayo miski wadaa dhaxan noqon maayo doole مبلغ كيس تاك بيقول مش شو دملا شو اسمه حنا قنوا هاي تلسك تاك تذكر شيء كسي كي راح كلي كام زيبة ولا بس لاقنا سوي استني يا هاي هاي برو ها سيد هذا عمل هل تروح كودي وا يا ده تسي تروح ده حقي لباندي هل تروح بدي دي بس ده كام تسنية ها واي أكشن كأو سوسار أنا أوك لا آخر كده سوسار بقى ما هذا هرتال دت كانت سنية هذا كانت سنية ماهر ها ما حق يستيش كان يقصوك حي يقصوك حي سبحانك يا عديم ماركي سين يقصوك حي يقصوك حي وقري وشكي لوالي لوالي عقو تعلم عني بلاي يوسف صار دونا شو بدنا نقول لي هذا نسقط عليه ما يرسل شيء صعب ما كل أحد أترك ها إيه قب قولي ما أنتوا دم بس ولا غير والله والله ما أنتوا دم ولا غير ما أنتوا دم في سامس كام يا أمس يا أمس باندو وان دافني أتمنى أن سكول أغيا والله تهيد سو سار ماي ماهر قال يلا بيت وان سكو بدي كسوت حساب ماهر قال اسك هاس تركا تركا بلو بانا بو تركا بلو بانا ولا ماي اسك هاي قاعد اسك هاي تركا بلو بانا تركا نيكا هذا بحث دي موبيل كان شخالة أي وجران تيهور ما تيهور وحا أكو سمي الوعي مهو سيرجن كريجي سأسو صارع صح حد برامانش كان تروبك موبيل كان أكسود حصارع شخالة انت وجرا شخالة هسا تروب كيزن كان أسو صارع هاي يا شاكدر موبيل كشغالة يقول احتراك الصارع وتروكي وبرلستي هاو هاي تشهدو سكستا بقى يا قد أركيسين هاوي تروب كان كهنا أنا أنا كوي قسم كذا كلي أكو جري، أنا كلا والله في كجرا كلي، شغالة وكجرا ما بالكني كان، عياري اسم والله، أبغى شغالة والله جيني هزك، إلى هنستر. الكي مريان. أو شغالة لك شغالة مين شغالة وشغالة كله
وكان حرق اسلك السنه الله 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 والله بالا دحسوا معجزة لك المعجزة بسم الله الرحمن شغاله وشيء ما بيكون بشر وهذا بسم الله الرحمن الرحيم وها قرارة ما قرار الله بيراه وحلا يلا دبقلع هدوك غن نفر يلا باتس ساعات ما اللي يهبين معني أي سوح سرانة سا سنم بلوك استاجر لا يقفل بحوح صغرة رحمة الله حكم ما هان رودين ما نقول إذا قرن بقت الله وابتبني كذيبة هيا يا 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 غفحت ايش كنا حيلي وانا حيوا ماهر تسلل مكاده مات ارجع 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 انت سكوي يا ده سرعتك ويل كاس وصبر دغاي ارجع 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 وكغا عرر بدان عرر كو جرو قفل وسلي نار مسحر كو يردريا وشكي يا بوقت dibaato waxa ka taagantay inta la sheekaysan lay ila walba ka ka khayrsa bismillaah arrahmaan arrahim balse waan dhis saracad u xaray aad baan ugu faraxsanahay in dad Soomaali ay dhis sarac wax kasto ajnabiga qaar aanu ugu maqaano oo aanu kuliba ka sixir fad badinno waxa laga barbe laga badi ayaan jecelahay marka wiilkan wax lay keep going saaxib haro soco nin dadaal badan baa tahay dad mobile ka garan dhex la weysay halis halis dhashabaad adab sanu gulyar ka dhacda marka in barabshkeen inta suuqeegi hay wassalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.